الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو هذا غنشوفو ديفينيسيون دي كوندنساتور، دي ريزيستانس دي ترانزستور، le condensateur. غنشوفو le condensateur composant. Un condensateur est un composant électrique à deux bornes utilisé pour l'électricité du magasin et a la capacité de stocker l'énergie comme une charge électrique produisant une différence potentielle de tension statique à travers ces plaques comme une petite batterie. يعني بأن الكوندنساتور كتشد الضوء كتستوكي l'énergie الطاقة comme une charge électrique. بمعنى un condensateur est un composant électrique، واحد composant électrique à deux bornes، عنده جوج بورنيات هنا وهنا، utilisé pour l'électricité، مستعمل للضوء، لي ماغازان كاباسيتي، عنده واحد الكاباسيتي، واحد القدرة دو ستوكي لينيرجي، باش يستوكي، باش يخزن الطاقة كوم اون شارج، باش يشارجيها إلكتريك، واحد الشارج إلكتريك كهربائية، برودويزون ان ديفيرونس بوتونسيال دو طونسيون ستاتيك، كيعطي واحد الطونسيون ستاتيك، ما كتبدل. ستاتيك هي شي حاجة ما كتحركش اترافيغ سي بلاك، هاد البلاك ديالها بجوج كوم اون بوتيت باتري، بحال باتري صغير. هذا هو التعريف ديال الكوندنساتور. دابا نشوفو لا ريزيستانس. Une résistance est un composant électrique dont la principale caractéristique est opposée une résistance plus moins importante à l'écoulement du courant électrique. Elle est destinée à protéger les autres composants d'un circuit électrique. يعني هذه علاش كنديروها؟ باش تحمي مثلا الليد، تحمي شي حاجه. هذه ريزيستونس كتحمل باش ما تخليش هذوك لي كومبوزون الكتريك يتحركوا. هذا هو التعريف ديالها. ان ريزيستونس سي ان كومبوزون الكتريك، حتى هو الكتريك كهربائي، واحد العنصر كهربائي، دون لا برينسيبال كاركتيرستيك اي اوبوزي اون ريزيستونس بلي موان امبورطونت، ما مهماش، à l'encoulement du courant électrique. يعني هي على حساب لو كورون إلكتريك. كما قلنا كانت ريزيستونس كبيرة كتكون كورون صغير، كانت ريزيستونس صغيرة كتكون كورون كتير. دي كورون إلكتريك إلي ديستيني à protéger، هي كتحمي لي زوطخ كومبوزون دان سيركوي إلكتريك. يعني هي كتحمي هادوك لي سيركوي إلكتريك ولا إلكترونيك، كنديروها باش نحمي، باش هي تحمل في بلاصتهم، باش عوض ما يتحرك هذاك سميتو هي كتحمل. هذا هو التعريف ديالها. دابا غنشوفو لو ترانزستور. ان ترانزستور est un composant électrique actif qui commande la tension. هو واحد ان ترانزستور est un composant électrique، واحد كومبوزون كهربائي، عنصر كهربائي اكتيف. يعني اكتيف هي ديما كاين، كي كوموند، كيتحكم، ou la tension à l'une des sorties des électrodes. دوك لي زيليكترود اللي كيخرجوا هو كيتحكم فيهم اترافيغ اون الكترود دونطري. واحد الالكترود لونطري هي بحال هاد الوسطانيه هادي لونطري، اي سون utilisés لونطري ديال سون utilisés en tant que commutateur. هو كيكون بحال الكوميتاتور دو سيركوي لوجيك، un amplificateur du signal et pour la stabilisation d'un tension modulée un signal. هو يعني كيديروه باش يستابيليزي، باش يخلي واحد السينيال غادي نيشان. هذا هو التعريف ديالو. ان ترانزستور est un composant électrique actif qui commande pour la tension à l'une des sorties des électrodes à travers une électrode d'entrée. l'entrée ديالو كاين واحد الالكترود كتدخل. ils sont utilisés en tant que commutateur، بحال الكوميتاتور هو
de circuit logique, un amplificateur du signal et pour la stabilisation d'une tension moduler un signal. دابا غنشوفو السيركوي انتيغري التعريف ديالو. السيركوي انتيغري هو بحال هكا. Le circuit intégré est un grand nombre de composants. واحد العدد كبير ديال الكومبوزون هذاك électronique dans la même boîtier, ce qui diminue la complexité d'un circuit électronique et l'amélioration de la fiabilité. شوفوا لا ديود OLED ديود ولا LED بحال ها LED هما هادو الديود. La diode OLED est utilisée pour donner un seul sens au courant dans le circuit électronique. يعني هذا عندهم غير انود وكاثود بحال هادي عندهم سيركوي اتجاه واحد ديال الكورون اذا بدلتيه ما يشعلش. La diode OLED est utilisée pour donner un seul sens au courant dans le circuit électronique. Le voyant rouge ou vert sont voyants khadra ou hamra sont très fréquents sur les appareils électriques, téléviseurs, ordinateurs, et servent d'indicateur qui indique un état en veille. زعما كاين هنا قال لك هاد لي ديود عندهم واحد الاتجاه ديريكت ديال الكورون، الا بدلتيه انود الكاثود شرحنا ديك النهار ما كيخدمش. هو كيديروه باش بحال الانديكاتور كيبين لك بان هذاك بحال دابا البورطابل فيه ليد ولا فيه مثلا هادي كيبين لك واش الا كانت شاعله الليد راه بانه راه كيتشارج، ما كانش شاعله بحال انديكاتور كيبين لك انديكاتور. والسلام عليكم ورحمة الله. بعيد شوف بعيد مزيان دابا باش قرب دابا ستيفن سيجل ياك والله صافي